جيڪي ڪتابن جا هن کي توٻرا ۽ گرهه جا ٻورا وٺي ٿو انهن جي ڪلهي تي کڻائي، انهن ۾ قرآن ۽ حديث جي ڪا به ڳالهه ڪانهي. انهي سڀ ۾ معاشري جي عزت ۽ احترام جي ڪا ڳالهه ڪانهي. انهي ۾ غريب جي مٿئون رحم ڪرڻ جي ڳالهه ڪانهي. ننڍي جي مٿئون ٻاجهه ۽ شفقت ڪرڻ جي ڳالهه ڪانهي. وڏي جي عزت ۽ ادب احترام ڪرڻ جي ڳالهه ڪانهي. هيء ڳالهه آ ته جيڪڏهن وڏو تنهنجو ڪراڙو پيء ڪراڙي ماء هجن ۽ اهي گهر ۾ کنگهن، توکي تنهنجي زال ۽ ٻار کي جا تڪليف ٿئي ته تون پنهنجي ابي امان کي انهن جي گهر مون ڪڍي سگهين ٿو. اها تعليم اٿئي اسڪولن ۽ ڪاليجن جي. ابا اها تعليم حڪومتون ڏينديون آهن نه ته يورپ، انگلينڊ، آمريڪا ۾ حڪومتن اهڙا گهر به اڳواٽ ٺهرائي ڇڏيا آهن ته ڇورن کي جهڙو نالائق بڻائين ٿا اهي وڏا ٿيندا ته انهن ڪراڙن کي ڪڍندا پوء ڪاڏي ويندا انهن ڪراڙن جي لاء اڳ ۾ اسپتالن قسم جا آکاڙا ٺهرائي ڇڏيا اٿئون. جيئن مسافر خانا هوندا ها پراڻي زماني ۾ پوء وڏي هال ۾ 20 20 40 40 کٽون پيل هونديون هر ڪو مسافر اچي کٽ وٺي سمهندو وڃي. ماڻهو ڪراڙا انگريزن جا جيڪي پنهنجي اولاد جا تڙيل گهرن مئون اهي اچي انهن پراڻن گهرن ۾ اچي رهندا آهن جاتي ڪراڙن جون جايون چوندا آهن انهي کي. جيئن هتي ڍڪ ۾ ماڻهن جي پوک ۾ ابا جانور پوندا آهن نه. مان وڌيڪ نٿو چوان بس ايترو چوندم. پوء انهن کي کڻي وڃي ڍڪ ۾ واڙي ايندا آهن. پر الحمدلله اسان جي هتي ماڻهن جو ڍڪ ڪونهي. ها ڏوهه جرائم جيڪي آهن انهن جي لاء جيل ويل آهن پر ڍڪ ماڻهن جو ڪونهي ۽ انگريزن اهي ڍڪ ٺهرايا آهن ڇو ته تعليم اهڙي ٿا ڏين جو ظاهر آهي ته انهن جا ڇورا سڀاڻي انهي ڪراڙي ماء پيء کي برداشت نه ڪندا گهر ۾ ڪڍي ڍڪ ۾ ڇڏيندا تنهنجي ڪري ڍڪ ته ٺهيل هجي. ماڻهن جا ڍڪ ڏسڻ اٿو ته انهي انگريزي تعليم جو اهو نتيجو اٿو. مسلمانؤ! اڃا هي الله جو قرآن آهي، اهو پڙهجي پڙهائجي ٿو. هن قرآن ٻڌڻ جي لاء توهان هيترا مسلمان جمع ٿيا آهيو، تنهن جي ڪري اسان جي معاشري ۾ اڃا ڪراڙن ڪراڙين جو ڍڪ نه ٺهيو اٿو. جي هن قرآن مون هٿ ڪڍندؤ ته پوء ڍڪ تيار اٿو. اها ته هڪڙي ڳالهه آ، پر انهي کان ٻيون اڃا پويون گهڻيون ڳالهيون آهن. هيء هڪڙي ڳالهه آ، پر انهي جي پويون اڃا بريون گهڻيون گهڻيون تمام گهڻيون اٿو. تنهنجي ڪري عزيزؤ هن الله جي قرآن کي چنبڙئو. هي دانهون، هي رڙيون سڀ انهي جي لاء اٿو ته هن الله جي قرآن جي دامن پڪڙيو. هن الله جي قرآن کي وٺو، ڇو ته ان هذا القرآن يهدي للتي هي اقوم مان گارنٽي ٿو ڏيان توهان کي ته دنيا جي سڀني نظام تعليمات کي کڻي چئو، هن هڪ آيت جي مٽ جيڪڏهن ڪو هڪڙو سبق هجي ته مان توهان کي ٻڌايان. هي قرآن هدايت تو وٽ آهي سڌي ۽ بشارت ۽ مبارڪ ٿو ڏي مؤمنن کي ته تنهنجي الله تعاليٰ وٽ وڏي عزت ۽ وڏو اجورو تيار آهي. دنيا جا ڪتاب ۽ فلسفا کڻي چو، هڪڙي ڳالهه به اهڙي لڀي انهن مئون ته مان توهان کي سلام ڪندم ته سائين واقعي توهان جو پروگرام به عاليشان آ. پر ڪونهي، ڪونهي، هتي پروگرام اهو آ ته دنيا جهان سڄي کي روڙي، رت چو نچوڙي، ملڪن کي تباهه برباد ڪري، روڊن جا پٿر ڊانڀر کائي وڃو، بجليء جون تارون ۽ پول کائي وڃو، ريل جا تيل ۽ پنهنجو ڊيزلون ۽ پنهنجو پٽڙيون پٽي کائي وڃ، پنهنجو پيٽ ڀر. ۽ الله تعالي نبي صلي الله عليه وسلم جن جي صحابه جي ذريعي جنهن تعليم ۽ ڪردار جي شاهدي هن الله جي قرآن ڏني، حضور انور صلي الله عليه وسلم جن جو هڪڙو مهمان آيو. الله اڪبر ادا اسلام جو پروگرام انهي پٽ کوهه جي مٿون نه ٿئي، اسلام جو پروگرام ڏيڻ تي آ ته ٻئي کي ڏي. نبي انور صلي الله عليه وسلم جن وٽ مهمان آيو. پاڻ فرمائين ته منهنجي مهمان جي ڪير مهماني ڪندو؟ هڪڙي صحابي چيو سائين مان وٺي ويو پنهنجي گهر. مهمان کي ويهاري گهر واري کي چيائين ته الله جي رسول صلي الله عليه وسلم جن جو عزت وارو مهمان مليو آهي، هن جي خاطر ڪرڻي آهي. ته گهر واري به الله تعالي شال اسان جي مردن ۽ سڀني ماين کي صحابه جي هدايت مون شل ڪا نور جي چپٽي نصيب ڪري. مائي چيو سائين واه واه اسان جي اکين تي مهمان رسول الله صلي الله عليه وسلم جن جو اسان جي سر جو سائين آ پر ماني پاڻ وٽ ايتري آ جو اسان کائينداسين ته مهمان پيٽ نه ڀريندو ۽ جيڪڏهن اسان نه کائينداسين ته مهمان به نه کائيندو ڇو ته مان کي خبر آ حضور صلي الله عليه وسلم جن جو مهمان آ هاڻي هڪڙو طريقو ٿا ڪيون. پوء انهيء طريقي سان مهمان کي کارائي ڍؤ ڪنداسين. چيائين، ڪيئن؟ چي، رات جو جڏهن ماني رکنداسين ته تون اٿي ۽ ڏيئو ٺاهجانء. ڏيئي جي وٽ ٿورڙي مٿي ڪبي آهي، جڏهن گهڻي سڙي ويندي آهي، وري ورائي مٿي ڪري ڦلو لاهبو اٿس ته وري روشني نئين ٿي پوندي آهي ڏيئي جي. پوء ٺاهيندي ڪا اهڙي حرڪت ڪجانء ڏيئي سان جو ڏيئو وسي وڃي. پوء ٿي پوندي اوندهه. پوء چونداس هاڻي ٺهيو، ڪاڏهون اچي؟ ماچيس واچيس ته ڪونه هوندا ها نه ابا. ڏيئي ٻارڻ جي لاء به وڏا جتن ڪرڻا پوندا ها، تڏهن ڏيئو ٻرندو هو. باهه ٻارڻ سولي نه هوندي هئي. پٿرن مون چڻگون ڪڍ، اها ڪنهن ڪپهه ڌپهه ۾ وجهه، پوء ڦوڪ، پوء ٻار، پوء باهه ٻري، پوء سائين ڏيئو ٻري. مشڪل هو، وسي ويو ته ڇٽو، يا وري ڪنهن جي ٻاري ڏيئي مون ٻاري اچو ته ٻي ڳالهه آ، نه ته ڇٽو. چي پوء ماني ويهي کائينداسي، پوء اسان ويهي ڳالهيون به ڪنداسي، هٿ به هلائينداسي، وات به چپڪائينداسي، مهمان ماني کائيندو، مهمان جو پيٽ ڀرايون. دنيا وٽ آهي اهو سبق. ائين ئي ٿيو. ڏيئو جو وسي ويو ته مائي صاحب به چيو، همراهه به چيو ته ڀلا ٺهيو هاڻي ڏيئو ڪاڏهون ٻاريون، ويهو ماني ٿا کائون. ماني ويهي کاڌو، مهمان کي چيائين بسم الله ماني کاء. پاڻ به ان سان گڏ ويٺا کائڻ، پر کائن ڪونه پيا. مهمان ويٺو ماني کائي، هي ويٺا ڳالهيون به ڪن سي ڪچهريون به ڪن سي ۽ محسوس اهڙو ڪرائن ڄڻ اسان به کائون ٿا ويٺا، حالانڪ ڪونه پيا کائن. مهمان کائي ڍؤ ڪيو. جڏهن صبح ٿيو ته هو صحابي مهمان کي جڏهن موٽائي پيو اچي ته انهي کان اڳ ۾ الله تعاليٰ پنهنجي نبي سهڻي صلّي الله عليه وسلّم جن جي مٿئون قرآن مجيد نازل ڪري ڇڏيو. جو الله تعاليٰ هنن جي ڪردار کي ڏٺو نه ابا ته حالانڪه پاڻ کي به بک هئي ابا ڪو اسان جي زماني وانگر يار زمانو ڪونه هوندو هو جو کاڌي پيتي جون شيون اسان وٽ اڄڪلهه ايتريون آهن جو ماڻهو اڪثر بيمار گهڻي کاڌي جي ڪري ٿا ٿين. تان هلو اسپتال جي در وٽ هلي بيهاريانو جهڙي ڊاڪٽر وٽ چئو. سو مان توهان کي 90 ماڻهو گهڻي کائڻ جي ڪري بيمار نظر ايندا. سو ۾ 10 ماڻهو به ڪونه هوندا جو گهٽ کاڌي جي ڪري بيمار ٿين، اهڙا 10 به ڪونهن، 5 به ڪونهن، پر 2 به ڪونهن سو تي. گهڻي کائڻ جي ڪري بيمار توهان کي سو مان 90 95 لڀندا. ۽ اڳئين زماني ۾ کاڌو ائين ڪونه هوندو هو. بس جيڪو ٽڪر الله نصيب ڪيو رات جو کاڌوسين، وري جيڪو صبح جو مليو ته کائينداسين بس نه ته خير. ۽ اسان وٽ هاڻي سڄو ڏينهن کائڻو آهي. ابا مان توهان کان هڪڙو سوال پڇندم. اسان جيڪي مانيون کائيندا آهيون بک کان کائيندا آهيون. صبح جو اٿنداسين ممڪن آ بک هجي نيرن ناشتو ڪيوسي منجهند جي ماني بس ٽائيم آ اسان وٽ رکيل تڏهن ٿا ماني کائون باقي بک نه هوندي آ. رات جي ماني وقت آ ماني جو ماني ٿا کائون هٿ جا ٺهيل وقت پوء ان تي ماني کائبي باقي بک نه هوندي آ. حضور صلي الله عليه وسلم جن ڏي هڪڙي بادشاهه موڪليو حڪيم. فرمايو ته هي طبيب آ سائين. فرمايو ته طبيب اسان جو الله آهي اسان جو ساٿي آ. پر اهو پنهنجو موٽائي وٺي وڃو ڇو ته اسان کي طبيب جي ضرورت ڪونهي. اسان تيسيتائين نه کائيندا آهيون جيستائين بک لڳي. ۽ کائڻ مون تڏهن هٿ ڪڍندا آهيون جو اڃا پيٽ نه ڀرجي ته اسان هٿ ڪڍي ويندا آهيون کائڻ مون معنيٰ پيٽ ڀري نه کائيندا آهيون. کائيندا آهيون تڏهن جڏهن بک تنگ ڪري ۽ ايترو کائيندا آهيون جو اڃا بک مس ٿورڙي ڍري ٿئي ته هٿ ڪڍندا آهيون تنهن جي ڪري اسان بيمار به نه ٿيندا آهيون پنهنجي حڪيم کي موٽائي وٺي وڃو. ۽ اسان وٽ هاڻي ضرورت آهي ته هر گلي ۾ ڊاڪٽر هجي. الله اڪبر الله شال اسان کي هدايت نصيب ڪري. پوء به مسلمانن کي بک، الله تعالي ايڏو رزق ۽ روزي وڌائي ڇڏي آ جو گهرن ۾، گهٽين ۾، او ريڙهن تي، دڪانن تي، مانڊين تي، هوٽلن تي، ماڻهن جي گهرن ۾ حساب کان وڌيڪ ماني، مان ٿو چوان ته الحمدلله هينئر مسلمانن جو اهڙو حال آ، نبي صلي الله عليه وسلم جن جي صحابي مهمان کي ڪو ماڻهو ٿو چوي سائين مان ٿو وٺي وڃان ۽ هينئر هي سڀ مهمان آهن، مان ٿو چوان ته هڪ نه پر الحمدلله گنج دوست هتي اهڙا ويٺا هوندا جو هڪڙو اٿي نه هنن سڀني کي ماني کارائي ويندو. ابا نه هوندا اهڙا کوڙ هوندا جو ٻه چار ديڳيون ڀت جون نه ڪري سگهندو، ڪيئي ڪري ويندا. سڀني ماڻهن کي هڪڙو ماڻهو کارائي سگهي ٿو. الحمدلله ايترو الله جي رزق جو گنج آ، پوء به هن الله جي قرآن کي ڇڏي ٿا وڃو. مسلمانو هي قرآن نه ڇڏيو. ڏاها ٿيو قرآن نه ڇڏيو. ڇو ته هي جي قرآن ڇڏيندؤ نه ته عالم اٿو ٿورا ملڪ ۾، پوء اهي ويندا کپي، جڏهن عالم کپي ويندا ته پوء قرآن پڙهائڻ وارو ڪو نه هوندو توهان کي. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، هي علم کڄي ويندو جو هن کي الله تعالي ائين کسي ڪونه وٺندو پر عالم کڄندا ويندا پوء توهان کي پڙهائڻ وارا نه هوندا پوء اتخذوا رؤوسا جهالا پوء اڳواڻ ڪندؤ جاهل فضلوا فاضلوا اهي به گمراهه ته توهان کي به کڏ ۾ ڪيريندا. تنهن جي ڪري امت کي کڏ ۾ ڪيرڻ کان بچائڻو اٿو ته پنهنجي ٻچن کي عالم ڪيو. علماء جي وفات امت جو الميو آ. حضور چون ٿا ته موت العالم موت العالم هڪڙي عالم جو عالم جي وفات سڄي جهان جو موت اٿو. ڇو ته اهو عالم هڪڙو هوندو نه ابا ته اهو توهان کي رهنمائي ڪندو، توهان کي حلال ڏسيندو، توهان کي حرام کان بچڻ جي تلقين ڪندو، توهان کي الله ۽ الله جي رسول صلي الله عليه وسلم جن جي فرمانبرداري جي تلقين ڪندو، توهان کي جنت جي واٽ ڏسيندو، جهنم جي واٽ کان روڪڻ جي ڪوشش ڪندو، پوري توهان جي ڪاميابي جو پروگرام عالم وٽ هوندو، ڇو ته عالم وٽ الله جو قرآن آهي. تنهن جي ڪري عزم ڪيو ته انشاء الله ٻچن کي پڙهائينداسين. عزيزو مان تڏهن چيومانو نه ته هي مسجدون جاٿي ٻچن سان ڀريل هجڻ گهرجن ها، ان جي بجاء انگريزن جا اسڪول ٻارن سان ڀرجي ويا، مسجدون خالي ٿي ويون. الله تعالي اسان کي هدايت ڪري ادا. تنهن جي ڪري ڏاها ٿيو، پنهنجي ٻچن جا خير خواهه بڻجو. ڇو ته اسان کي ظاهري چمڪ ڌمڪ ڏسي خير خواهي ٿي نظر اچي. پر جي هتي اسان کي روشنين جي گهرج آ. ڪو زمانو هوندو هو، اسان پنهنجين هنن گنهگار اکين سان جلسا ڏٺاسي ابا. سو به ڪاٿي ڪاٿي، هر جڳهه تي نه. ڪنهن ڪنهن جاء تي گولو هوندو هو، جيڪو اڳي پراڻي زماني ۾ گولا ٻرندا ها، جنهن ۾ هن بلب جي، هن کان ننڍڙو، هيترڙو اڇڙو هڪڙو بلب ٻرندو هو، جيڪو هيئن وچ جلسي ۾ ڪاٿي ٽنگيندا ها ته هيئن مجمع ۾ خبر پوندي ته هي ماڻهو ويٺا آهن، بس مڙئي خير. اڄ الحمدلله اهو آهي جو توهان جيترا ماڻهو آهيو ايتريون مٿي تي بتيون پيون ٿيون ٻرن. شيون گنج ٿي ويون، سڀ اسباب جام ٿي ويا، پر جيڪا کوٽ ۽ قلت آهي نه، سا هدايت ۽ دين ۽ اسلام جي تعليم جي آهي. تڏهن نبي صلي الله عليه وسلم جن فرمايو ته اني لا اخشيٰ عليڪم الفقر، اي منهنجي امت! مان توهان جي سڃائيء کان نٿو ڊڄان ته توهان بک جي هوٽي مرندؤ، ولڪني اخشيٰ عليڪم الدنيا، پر مان کي ڀؤ آهي ته دنيا وڌي ويندي، فتنافسوا ڪما تنافسوا فيها، جيئن يهودين نصارن وٽ مال گهڻو هو، اهي به ريس ۾ هڪ ٻئي کان دين ڇڏي، تورات ڇڏي، موسيٰ عليه السلام جي تعليم ڇڏي، پنهنجن نبين جي تعليم ڇڏي ڇڏي، يهودي ائين پنهنجي دنيا جي شوق ۾ اڳتي هلي ويا هليا ويا جو اهي اڳتي قيامت جون فرمايل نشانيون اهي ٿينديون جو ماڻهو جهنگ جا جهانگي، اٺن جا ڌنار، مينهن ۽ ٻڪرين رڍن جا ڌنار، پيرن اگهاڙا ۽ پٺين اگهاڙا اهي بلڊنگيون ٺاهيندا پر هڪ ٻئي کان وڏيون ٺاهيندا. ۽ هاڻي اهو حال آ اسان جو. هاڻي هر ماڻهوء کي سڌ ۽ تمنا ئي آهي، ڄمڻ کان وٺي مرڻ تائين، ته بنگلو هجي، گهر عاليشان هجي، مان وٽ دنيا دولت هجي، مان امير ڪبير هجان، مان هيئن جو ٻاهر بيهان ته سڀ ماڻهو مان کي بيهي ڏسن، فلاڻو ههڙو آ، پوء انهي فلاڻي ههڙي کي ڏسي جو هي همراهه ارمان ۾ ٿو پوي ته ڍڳن کان وڌيڪ لوڙيندي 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 موت اچي ٿو منڍيء کان وٺي مروٽو ڏيس، تيسيتائين هي دنيا مون هٿ نٿو ڪڍي. حالانڪ نبي صلي الله عليه وسلم جن فرمايو آ، ڪن في الدنيا ڪانڪ غريب او عابر سبيل، دنيا ۾ ته تون ائين هج جيئن مسافر ۽ پرديسي. ابا مان کي جو توهان وٽ هتي رات رهڻو پوي توهان جي ڳوٺ ۾، توهان جي شهر ۾، ته پوء مان ڇا چوان ته مان کي هڪڙو ڪمرو خريدي کپي اڄ. کٽ به مان پنهنجي ذاتي خريد ڪيان. جڳ گلاس به مون کي پنهنجو هجي. ديڳڙي ۽ پليٽ به منهنجي پنهنجي هجي. نه بابا، ڪاٿي نه ڪاٿي مسجد جي ڪنڊ ۾ جيڪڏهن ڪو هڪڙو هنڌڙو ٽپهڙو ملندو ته اتي وجهي سمهي پئبو يا ڪنهن دوست جي اوطاق هوندي، ان جي ڪنڊ پاسي ۾ ڪا جاهڙي ۾ سمهي پئبو. پاڻي جو گلاس به اهو آڻي ڏيندو، ماني به اهي کارائيندا. مسافر ماڻهوء کي جي ضرورت هوندي آهي، ضرورت پوري ڪري ماڻهو هليو ويندو. فرمايو، دنيا توهان جي ائين آهي. توهان جو اصل ماڳ ۽ توهان جو گهر آخرت آ، انهي کي آباد ڪيو، انهي ۾ ڪجهه به آبادي ڪانهيو، اتي ڀڙ ڀينگ اٿو، اصل صفا جنت جو ميدان اٿو. فرمايو ته هن ميدان کي آباد ڪرڻو اٿو ته هن دنيا جي زندگيء ۾ الله ۽ الله جي رسول جي فرمانبرداري ڪيو. جڏهن ماڻهو ذڪر ٿو ڪري، نماز ٿو پڙهي، نماز کان پوء سبحان الله وبحمده سبحان الله العظيم ويهي ٿو پڙهي ته الله تعاليٰ هوڏو ملائڪن کي ٿو حڪم ڪري ته هن ماڻهو جي جاء ٺاهيو. پوء جيتري صدق ۽ اخلاص ۽ سچائيء سان تون الله جو ذڪر ٿو ڪرين، ائين تنهنجو جنت ۾ گهر اوترو الله تعاليٰ تڪڙو ٿو ٺهرائي. پوء حديث شريف ۾ ٿو اچي ته الله تعاليٰ ملائڪن کي حڪم ٿو ڪري ته هن جو گهر عام نه ٺاهيو، سر سون جي هڻوس، سر چانديء جي هڻو، گارو مشڪ ۽ عنبر جو هڻوس، هن کي اهڙا گهر ٺاهي ڏيو، انهي ۾ تخت ٺاهيو جي بادشاهن جا هجن، ان جي مٿون ريشم ۽ پٽ جا هنڌ بسترا ۽ طول ويهاڻا رکو، پوء هي جو الله جو ٻانهو اچي، نبي صلّي الله عليه وسلّم جن فرمايو، جنّت الله تعاليٰ مؤمنن جي لاء اهڙي ڪري ڇڏيندو، اهڙي ڪري ڇڏيندو، جيئن دنيا ۾ ماڻهو پنهنجي گهرن ۾ ڀلبا آهن، چي سائين نه، فرمايو ته جنّت ۾ ائين پنهنجي گهر ۾ وڃي پهچندؤ، الله تعاليٰ اتي توهان کي واتبعتهم ذريتهم ٻچڙا به توهان جا پويون جنّت ۾ انهن کي به الله تعاليٰ پنهنجا گهرڙا توهان جي گهرن سان گڏ ڏيندو، جيئن هتي ماڻهو جي وڏي سعادتمندي ۽ بخت هوندو آهي جو پاڻ ته آباد هجي پر پنهنجا ٻچا به اکين آڏو آباد هجنس. الله تعالي جنت ۾ توهان کي ٻچا به ڏيندو، وما التناهم من عملهم شيء، رب ٿو فرمائي ته توهان جو ذرو نه کٽائيندم، توهان کي ڌار ڏيندم، توهان جي ٻچن کي ڌار ڏيندم. الله تعالي اها آخرت ٺاهي آهي، انهي کي اسان ٻنهين هٿن ۽ پيرن سان لتون ٿا هڻون، اسان چئون ٿا نه سائين اسان کي دنيا کپي. الله جي رسول فرمايو ته يهودين نصارن دنيا جي لاء ريس ڪئي، پوء توهان به دنيا جي گهڻي ڪرڻ ۽ ڪمائڻ جي ڪوشش ۾ دين اسلام کي ڇڏي يهودين پويون جو لڳندؤ پويون ڪيئن پويون لڳندا؟ لتتبعن سنن من ڪان قبلڪم اڳين جي طريقي جي پويون هلڻ لڳندؤ حتي لو دخلوا جحر ضب خرب لدخلتموه شبرا بشبر يهودي نصارن جي پويون ماڻهو هلندا گراٽ گراٽ تي رڳي هاڻي ائين آ مسلمان جو طور طريقو ائين مسلمان جي تعليم يهودين نصارن واري، مسلمان جو لباس يهودين ۽ نصارن وارو، مان توهان کان هڪڙو سوال پڇندم ابا، مسلمانن جو لباس سوٽ پتلون نه آهن؟ توهان جو لباس هيو، مٿي اگهاڙو لباس هيس، انگريزن وارا ٽوپلا مٿي ۾ پائڻ هيس، ڪجهه به نه هيس، توهان جو دستار، توهان جو پٽڪو، هيء توهان جي جيڪا سنڌي ٽوپي آ، جيڪا هاڻي. ڇا ته مسلمانن کي خراب ڪيو آ بيغيرتن ۽ مسلمانن جي روپ ۾ ڏئي قوميت ۽ قومپرستيء جو روپ ڏئي جنهن کي حضور صلي الله عليه وسلم جن فرمايو جيڪو قومپرستي ۽ تعصب جي دعويٰ ٿو ڪري اهو ائين اٿو جيئن اٺ ڪري پوي کوهه ۾ منهن ڀر پڇ هجيس مٿي هاڻي اٺ کي ڪڍئونس ڪيئن پڇ کان ڇڪي هاڻي پڇ کان وٺي جو اٺ کي ڇڪ ته اٺ نڪرندو کوهه مان ڇا ٿيندو؟ پڇ پٽجي پوندو، اٺ لنڊو ٿي پوندو کوهه ۾ نڪري نه سگهندو. جيڪو عصبيت ۽ تعصب ۽ قوم پرستي ۽ قوميت جي دعويٰ ٿو ڪري، ائين اٿو ڄڻ اٺ کوهه ۾ ڪري پيو. سو به منڍي هيٺ پڇ مٿي ٿي وڃيس. ابا! ير مان توهان کان پڇندم هر عمر جا ماڻهو ويٺا آهيو. عوام به ويٺو آهي، ٻهراڙي جا به ويٺا آهن، شهر جا به ويٺا آهن، پڙهيا لکيا ماڻهو به نظر ٿا اچن. سڀني کان پڇندم ته يار سنڌ جي ثقافت ۾. پنجاب جي ثقافت ۾، بلوچستان يا سرحد جي ثقافت ۾ زائفان کي ڪاٿي ٽوپي پارائڻ آهي؟ زائفان کي پٽڪو پارائڻ آهي؟ پوء هيء لعنت ڪهڙي آهي جيڪا هلي ٿي؟ ڇو نه ٿا مسلمانؤ ڳالهايو تهان هن تي؟ ڪنهن کي ڳالهائڻو آ آخر؟ هڪ هڪ مسلمان کي ڳالهائڻ حق آ. تهان جو ڪير روپيو ٿو کڻي ته ٻاهر روڊ تي بيهي احتجاج ٿا ڪيو. ڪنهن جي ٽڪي جو اسڪوٽر کڄي ٿو وڃي ته روڊ ٿا بند ڪيو. ڪنهن ماڻهو کي پوليس اچي ڪاٿي تنگ ڪري ته هڪدم احتجاج ڪري ۽ چوڪ بند ڪري بيهي ٿا رهو. هيڏو قوم جي مٿون ڌاڙو ٿو لڳي، سنڌي قوم جي مٿون هيڏو الزام ٿو لڳي، توهان ماڻهن کي ايترو وات ڪونهي جو چئو ته اي خدا جي مار پئيو، ڪڏهن آ ثقافت اسان جي نياڻين کي مٿي ۾ ٽوپ وجهڻ؟ ڪو نه ٿو ڪڇي، ڪو نه ٿو ڳالهائي ته اڙي نياڻين کي ٽوپ؟ ادا ٽوپ پائڻ ڪنهن جو ڪم آ؟ مرد جو، مرد جو ڪم آ. نياڻيء جو ڀلا ننڍڙي ڇوڪري کي پارايون ٽوپ، هي سنڌي ٽوپي وٺي ۽ کڻي وجهونس مٿي ۾. الله اڪبر! حالانڪه سنڌي ٽوپيء جي لاء گهڻن اهل علم ۽ ساڃاهه وندا ماڻهو چوندا آهن، هيء ٽوپي خاص اسلامي ثقافت آ. ڇو ته جيڪڏهن هيء سڌي هجي نه ڀا هيئن بند، آڏو اهو جيڪو محراب ٺهيل آ، مان محراب چوندومانس، هي جيڪو محراب ٺهيل آ آڏو، اهو محراب جيڪڏهن نه هجي، سنڌو پٽو هجي ته اسان جو سجدو صحيح نه ٿيندو. پر هن نرڙ خالي هجڻ جي ڪري نماز پڙهندا آهيون، اسان جو سجدو صحيح ٿيندو آ، ڇو ته نماز ۾ هي نرڙ ۽ نڪ ٻئي هيٺ رکبا آهن. هيڏهون اسان جي وڏڙن پنهنجي اهڙي قسم جي ثقافت ٺاهي، جنهن ۾ عبادت جو لحاظ رکيل، هاڻي گمراهه ۽ بي حياء ۽ بي ايمان ماڻهو آيا آهن، اسان جي انهي ثقافت کي بي ايماني جو نالو ٿا ڏين ۽ الله جي رسول جي لعنت جو سبب ٿا بڻائينس. دليل ان جو مان توهان کي حديث شريف مان ڏيندم. نبي انور صلي الله عليه وسلم جن فرمايو آهي. لعن الله رجلا تأنث وامرأة تذڪرت لعنت آ الله تعالي جي اهڙي مرد تي جيڪو پاڻ کي مادين جهڙو ٺاهي. انهي جو تفصيل مان نٿو ٻڌايان پاڻ هر ڪو وڃي غور ڪري. وامرأة تذڪرت ۽ لعنت آ الله تعالي جي انهي زائفان تي جيڪا پاڻ کي مرد منهيو ٺاهي. ابا زائفان جو مٿي ۾ ٽوپ پائي، زائفان جو مٿي تي پٽڪو ٻڌي ته ٻڌايو ته اها ڪنهن جهڙي ٿي پئي؟ مرد جهڙي پاڻ کي مشا ٿيندي ڪانه اوڙي، هوندي ساڳي ئي زائفان. پٽڪو نه پارايس کڻي جيڪو وڻئي سو ڪريس. پر پوء ٿيندي وري به زائفان، پر الله جي رسول صلي الله عليه فرمايو، الله جي لعنت مٿون پئجي ويس. الله اڪبر! ثقافت جي نالي تي الله جي لعنت قوم تي وجهرائڻ؟ ٻڌايو ته اهي قوم جا سڄڻ آهن ڪي نه غدار آهن؟ الله تعالي اسان کي اهڙي قوم جي غدارن کان نجات ڏي. پر انهي جي لاء هڪڙي ڳالهه ضروري آهي ته توهان مسلمانن کي همت ڪرڻي پوندي. انهن سڀني شين جي توهان ڀرپور نموني سان او ائين کلي منهن سان ان جي مخالفت ڪندؤ تڏهن بچاء ٿيندو. ۽ ان جي لاء ٻيو جيڪو بنيادي توهان کي مان ڪردار ۽ عمل ڏسيندس اهو اهو آهي ته ادا اصل وجه هن الله جي قرآن جي تعليم نه هجڻ اٿو. ڇو ته انهي بي حيائيء جا جيڪي اڳواڻ اٿو نه اهي قرآن جا دشمن اٿو. بي حيائيء جا اهي اڳواڻ نبي صلي الله عليه وسلم جن جي تعليم جا دشمن اٿو. اهي ڪافرن جا آلئه ڪار اٿو. ڪافرن جي چوڻ تي توهان اسان اسلام ۽ مسلمانن جي، اسان جي هيء مسلمانن جي زمين جي ۽ هتان جي جيڪا تهذيب اسان جي مذهبي تهذيب آ، انهي جو تقدس پامال ٿا ڪن، انهي کي پليد ٿا ڪن، فقط هن جي ڪري جو اهي خود قرآن جا دشمن آهن. تنهن جي ڪري اسان جي دوستن کي موبائل هلائڻ جو شوق به گهڻو. سڄو ڏينهن اک پٽي کان اک ٻوٽي تائين ويٺا موبائلون هلائيندا، فيس بڪ هلائيندا. مان انهن کي چوان ٿو ته الله تعاليٰ انهي نظر نظر تي توهان کي عذاب ڪندو جي اسلام جو دفاع نه ڪندؤ ته. هڪڙو ته بيحيائي بڇڙائي نه ڏسو انهي ۾ هڪ نمبر، ٻيو نظر پئيو ته اتي جو اتي انهي کي ختم ڪيو بيحيائي بڇڙائي کي. ٻيو نمبر ته اهڙيون جيڪي توهان مذهبي، ديني، اسلامي، ۽ اخلاقي جيڪڏهن بي حيائيون ڏسو ته جيڪو توهان کي الله طاقت ڏني آهي، جيترو لکي سگهو، جيترو ڳالهائي سگهو، انهي جي مخالفت ۾ ڳالهايو. ابا اها ڳالهه ته مان سمجهان ٿو هڪڙي معقول مطالبو آ توهان جو ته آيا ٽوپي پائڻ عورت جي اها سنڌ جي ثقافت آهي؟ پوء جيڪي به اهي توهان آهيو سڀ جو سڀ ڌڙا ڌڙ لکو ته اها زائفان کي ٽوپي پارائڻ سراسر سنڌ جي ثقافت سان دشمني آ اسان کي اها قبول ناهي. جيترا توهان ماڻهو آهيو سڀ توهان جا آواز ٿين ۽ انشاء الله اهي آواز وارا جيڪڏهن ڪنهن به ٻئي مسلمان جو جيڪڏهن ضمير جاڳي پيو ته اهو آواز عام ٿيندو ٺيڪ آ ايترو ٿئي نه ٿئي پر گهٽ ۾ گهٽ اسان کي نبي صلي الله عليه وسلم جن فرمايو ٽي درجا آهن مسلمان جي ايمان جا پهريون اعليٰ درجو من رآ منڪم منڪرا فليغيره بيده بڇڙائي ڏسو ته هٿ سان روڪيوس فان لم يستطع فبلسانه هٿ نه ٿو پڄيس ته زبان پهچندي توهان پنهنجي آواز جا ۽ پنهنجي لکت جا جيترا ٿي سگهنو اهي پيغام عام ڪيو جيڪو قوم تائين پهچن. ٽيون نمبر، اهو ٻيو نمبر آ. فرمايو ته ٽيون نمبر جو تنهنجي آواز به نٿو پهچي، فبقلبه، پوء انهي برائيء کي دل سان بڇڙو سمجهه، وذلک اضعف الايمان، ۽ ڪمزور ۾ ڪمزور ايمان اهو اٿئي ته برائيء کي دل سان برو سمجهه، جي دل سان به برو نه سمجهندين ته پوء ڪمزور ايمان به ختم، معنيٰ ايمان چٽ. تنهن جي ڪري ادا اهي شيون، اهي موبائلون، اهي پنهنجو انٽرنيٽيون، ٽي ويون اهي ماڻهو استعمال ته ڪن ٿا پر اهي جيڪڏهن انهي ۾ ايتري به گناهه سان نفرت نه اٿس ته پوء ايمان ختم آ. الله شال اسان کي هدايت نصيب ڪري. تنهن جي ڪري عزيزان گرامي مان توهان کي وري به عرض ڪندم ته علماء جو هن دنيا جي تختي تان کڄي وڃڻ توهان اسان جي بربادي جو نشان ۽ علامت آ. تنهن جي ڪري ڪوشش ڪيو پنهنجي ٻچن کي دين پڙهايو. ماڻهو هر ڪو هن دنيا جي جهان ۾ ادا فاني اٿو. ٻڌايو ڪير آ جيڪو هن دنيا جي جهان جا تڏا ويڙهيندو؟ هر ڪو ويندو. ڪل من عليها فان جيڪو آيو آ سڀ فنا ٿيندو. ويبقيٰ وجه ربڪ ذوالجلال والاڪرام رهندو رب ذوالجلال جو نالو. الله جو نالو رهندو. الله جي نالي کان سوا ٻيو ڪو نه رهندو. سڀني کي هن دنيا جي جهان مان وڃڻو آ. پوء جڏهن ائين ٿيندو ته تو ۽ اسان کي اڳتي جاڏي هلڻو آ. ته قبر ۾ گهٽ ۾ گهٽ جنهن گهر ۾ رهون ٿا اهڙي اسان قبر به ٺهرائي ڇڏي آڳ ۾. غريب غريب جو به اٺ باء 10 جو ڪمرو ته هوندو نه با. ٻن کٽن جيترو. پوء قبر اسان جي گهڻين کٽن جيتري هوندي آ با. هڪ لپو ڪوڏر جو مس سمهون ته هيئن جيڪڏهن ماڻهو چرڻ چاهي پاسو به نه ورائي سگهي. جي مٿي ٿيڻ چاهي ته منڍي به مٿي نه ڪري ڇو ته تختي ۾ لڳندس. اٿي ويهڻ ته درڪنار، گهمڻ ته پنهنجي جاء تي، پر قبر ۾ هيئن پاسي ورائڻ جي به جاء نه هجي. پوء هتي دنيا ۾ ته گهرن ٺاهڻ جو وڏو شوق آ، قبر ۾ به ته ڪجهه ڪو بندوبست ڪر، ڇو ته هتي زال اٿئي، ٻار اٿئي، دوست احباب اٿئي، پر جي گهر کان نڪر ته گهٽي ڪشادي اٿئي، جي گهر سوڙهو اٿئي ته مسجد ۾ اچ ته الله تعاليٰ جو هيڏو گهر اٿئي، هتي ويهه ته توکي ڪير نه تڙيندو. قبر ۾ به ڪو بندوبست ڪر، جي قبر کي پنهنجي کي چڱو بڻائڻو اٿئي. ها، اها قبر ڪشادي به ٿي سگهي ٿي، انهي قبر ۾ روشني به اچي سگهي ٿي، انهي قبر ۾ فرحت ۽ آرام به اچي سگهي ٿو، انهي قبر ۾ تنهنجي اڪيلائي ۽ تنهائيء جي لاء سنگت به بهترين ٿي سگهي ٿي. اها ڪاليجن مان ملندئي، اسڪولن مان ملندئي، يونيورسٽين مان ملندئي، بازارن مان ملندئي، سئنيمائن مان ملندي، هوٽلن تان ملندئي. الله اڪبر! نبي صلّي الله عليه وسلّم جن فرمايو، ماڻهو جڏهن وفات ڪري قبر ۾ ٿو اچي ته چار ساٿي اچي ٿا نڪرنس. دنيا ۾ نماز پڙهندو هو، هڪدم موئي کان پوء نماز اچي پاسي ۾ قبر ۾ بيهندس. دنيا ۾ قرآن جي تلاوت ڪندو هو، هڪڙي پاسي رهو هڪدم فوري اچي قرآن مجيد ٻئي پاسي رهو بيهندس. دنيا ۾ روزا رکندو هو، هڪدم روزا اچي بيهندس. دنيا ۾ زڪوات خيرات ڏيندو هو، هڪڙو پاسو اچي روزا وٺندس. چار عبادتون چارئي پاسا وٺي بيهي رهندس. ملائڪ ايندا چوندا ته خيال ڪجانء ماڻهو اسان جو آ پڇ ڀلي پر پيار سان. پوء اهي پڇي ڳڇي ويندا. الله تعاليٰ فرمائيندو ته منهنجو نيڪ ٻانهو آ، الله تي ايمان هيس. پڇئونس ته رب ڪير اٿئي؟ چوي ته الله، نه سود، نه وياج، نه بي ايماني، نه چوري، نه سٽو، نه ملاوٽ ڪجهه به نه. الله جي حلال رزق تي گذارو هو، ڇو ته رب ۽ پالڻهار الله آ ۽ عبادت به الله جي هوندي، پنجئي وقت رب جي گهر ۾ حاضري هوندي، مڃوتي به الله جي قرآن جي هوندي. حياء به هوندو هو، شرم به هوندو هو، سچ به هوندو هو، ڪوڙ کان نفرت هئي، بي حيائي بڇڙائي کان نفرت هئي، ڇو؟ الله سان واسطو آ. چوندس ته الله رب ڪير اٿئي؟ چوندو الله. پوء پڇندس حضور صلي الله عليه وسلم جن جي زيارت ڪرائيندا. هن کي سڃاڻي ٿو؟ چيائين ته انهي تي ته منهنجو ساهه سر صدقو هو، محمد رسول الله صلي الله عليه وسلم. پڇندس دين ڪهڙو اٿئي؟ چوندا ته اسلام. الله اڪبر. هاڻي مسلمان جو دين آهي ئي ڪونه. حرام جي ڀت جي دعوت ملي، وچ ۾ بيٺو هوندو، وڏي ماڻهوء جي آ نه، تنهنجي ڪري ٺيڪ آ، ڀلي گڏهه ڪوئي کارائي. پڇندس ئي نه، ڇو ته وڏو ماڻهو آ نه، اسان جو انهن تي اعتبار آ. الله اڪبر. بي حيائي بڇڙائي هجي تڏهن به ٺيڪ آ. سائين انهن شراب پئي پيتو، مان ته نه پيتو، پڇ نه، تو ڌوڙ پاتي اتي ويهي. چڱن ڀلن ماڻهن جي ڳالهه ٿو ٻڌايانء، هن گنهگار ڪنن سان ٻڌل بابا، متان چئو ته ٻڌيون سڌيون ڳالهيون آهن. انهيء خود ماڻهوء جي، سائين هنن شراب پئي پيتو، اسان ته نه پيتوسي، پاسي ويٺاسين، مان چيو ته ڌوڙ پاتي اتي. ٻڌايو ته اها غضب ۽ ڏمر جي مجلس هئي ڪونه نه هئي؟ الله هن قرآن ۾ چيو آهي ته وتوفنا مع الابرار الله اسان کي مار ته اسان کي چڱن جي صحبت هجي. انهي جاء تي جي ڇت مٿئون ڪرين ته چڱن سان موت ٿيو ڪين بڇڙن سان موت ٿيو؟ پوء هاڻي ٻڌايو ته حشر ڪنهن سان ٿئيس؟ مسجد ۽ امام سان ۽ جماعت سان؟ حشر ڪنهن سان ٿئيس؟ طالبن ۽ عالمن ۽ صالحن سان؟ حشر ڪنهن سان ٿئيس؟ الله جي ذڪر ڪرڻ وارن سان؟ شرابين ۽ زانين سان؟ وري چيس سائين اسان ڪجهه به نه ڪيوسين اسان هيئن سائين تون اشراف آن. چور سان همراهه پيو گڏ گهمي، پوء جو پوليس پڪڙي چئي سائين نه ته هي ته شريف ماڻهو آ، شريف ته آهي پر گڏ ڪنهن سان پيو گهمي؟ چئي چور سان. ابا هي ڳالهه سڌي آ نه ائين ٿيندو آ نه. همراهه جو اسڪوٽر تي چور سان چور کي کڻي ٿو وڃي پوليس جو ڇاپو هنيو وٺي ٻنهين کي سوگهو ڪندا نه. هو چور هو چور جو ساٿي. هو شراب خور هي شراب خور جو ساٿي. دعوت انهن جي تي ويو، ڪارڊ انهن جي تي ويو، مبارڪ انهي کي ڏيندو، باقي هن نه پيتو اشراف ٿي پري ويٺو وڏي ڳالهه ٿي پئي الله تي احسان ٿي پيو. ادا وڏي ڪردار جي ضرورت آ. اسلام هڪڙي وڏي ڪردار جو نالو آ. اسلام وڏي تقدس ۽ پاڪائي جو نالو آ. ڇو ته الله تعالي جو دين پاڪ آ، جيستائين پاڪ نه ٿيندي ته ان الله طيب لا يقبل الا طيبا الله پاڪ آ، پليت الله کي نه کپندو اٿئي. الله کي ڪهڙي ضرورت آ اسان جي؟ ضرورت اسان کي آ پاڪ ٿيڻ جي، ڇو ته الله تعالي جي ايوان ۾ پليت اچي ئي نه سگهندو آ. تنهن جي ڪري ميان اسان کي پنهنجي زندگي ۾ ڪجهه چڱي ڪردار جي ضرورت آ. سو چڱو ڪردار تڏهن ٿيندو جڏهن اسان پنهنجي ٻچن کي دين پڙهائينداسين. تنهن جي ڪري خدا جي واسطي ٻچن کي دين پڙهاء نه ته قبر ۾ صفا اوندهه ٿي ويندئي. هڪڙو ماڻهو هو ويچارو وفات ڪري ويو. ڇو ته نبي صلي الله عليه وسلم جن فرمايو ته اذا مات ابن آدم انقطع عمله جڏهن ابن آدم وفات ڪري وڃي ڪهڙو به ڀلو عالم هجي جيئن سائين الله رحمت ڪريس ويچارا وفات ڪري ويا ظاهر آهي دنيا ۾ هر ڪنهن کي وڃڻو آهي فرمايو جڏهن ويندو هليو ته پوء عمل ڪٽجي ويا ٽي عمل بچن ٿا موئي کان پوء به ماڻهو کي ڪم ٿا اچن صدقة جاريه صدقو خير جو ڪم ڇڏي ويو ٻاهر، ڪو رستو، ڪو روڊ، ڪو ڇانو، ڪو پاڻيء جو حوض، ڪو نلڪو، ڪا چڱائي، ڪنهن غريب مسڪين کي گهر، مطلب ڪو به خير جو ڪم، جنهن کي جيتري طاقت هجي انهي آهر. اهو جيسيتائين خير جو ڪم هلندو، موئي کي انهي جي قبر ۾ انهي جو فائدو ۽ ثواب پهچندو. ٻيو، علما ينتفع به، علم جنهن سان فائدو وٺجي، جيئن عالم هجن، صالح هجن، استاد هجن، مدرس هجن، اهي ماڻهو علم ڇڏي ويا. ڪنهن الله جي ٻانهي قرآن مجيد وٺي ڏنا مدرسي ۾ طالبن کي، ڪنهن مدرسو ٺهرايو، ڪنهن مسجد ٺهرائي. هاڻي جيسيتائين اهو ڪم پيو هلندو، تيستائين وفات ڪيل ماڻهوء کي قبر ۾ پيو فائدو ملندو. پر مان چوندو آهيان ته اهو ڪم وڏو ڊگهو آ. ڇو ته هڪڙي ماڻهو ڪنهن مدرسي ۾ مثلاً هڪڙي ماڻهو قرآن مجيد وٺي ڏنو طالب کي، انهي طالب قرآن پڙهيو، ابا ڪنهن جي قرآن تي پڙهيائين؟ جنهن هن ويچاري وٺي ڏنو هو. اهو وفات ڪري ويو. هاڻي اهو طالب العلم پڙهي استاد ٿيو. هاڻي استاد جو ٿيو ته ڪنهن جي قرآن تي پڙهيو هئين؟ چيس سائين فلاڻي عبدالله وٺي ڏنو هوس. عبدالله ويو وفات ڪري. هاڻي الله تعاليٰ انهي عالم جي قرآن پڙهڻ جي ڪري جيڪو قرآن پڙهي حافظ ٿيو، جيڪو قاري ٿيو، جيڪو هاڻي عالم ٿيو، انهي جي عمل جي بنياد ۾ الله تعاليٰ انهي جو حصو وجهندو. پوء سائين هاڻي انهي استاد صاحب وري شاگرد پڙهايا، هاڻي ڏهه شاگرد ٿي پيس، ڏهن شاگردن جو عمل به او شروعات انهي قرآن مئون، جيڪو هن غريب عبدالله وٺي ڏنو جيڪو وفات ڪري ويو هاڻي هاڻي ڏهه شاگرد يارهون استاد يارهن جو اجر انهي تي، وري يارهن ئي شاگرد ڏهه شاگرد ٿيا وڏا، وري انهن وڃي پڙهايو، پنجن پنجن شاگردن کي 50 شاگرد اهي ۽ 11 هي، 61 جو اجر وري انهي جي قبر ۾، ٻڌايو ته اها واپار کٽندو؟ وڌندو ويندو کٽندو ويندو؟ وڌندو ويندو، اهڙو ڪاروبار ۽ تجار ڪيو. ۽ اهو ٿيندو آهي علم پڙهڻ ۽ پڙهائڻ سان علم جو نفعو وٺي، او ولدا صالحا يدعو له يا اولاد هجي صالح وفات ڪيل واري ماڻهو جي اها ابي امان جي لاء دعا گهرن ته الله تعالي اها دعا ان کي ان جي قبر ۾ پهچائيندو آهي. ان جو هڪڙو واقعو آهي تفسير جي ڪتابن ۾ آيو آهي. هڪڙو الله جو ٻانهو وفات ڪري ويو گنهگار ماڻهو هو ويچارو قبر ۾ ان کي عذاب ٿيڻ لڳو ڪيترو زمانو قبر ۾ ته خبر نه پوندي آهي نه ڏينهن نه تاريخ اتي. هڪڙي ڏينهن اچانڪ عذاب بند ٿي ويو. رحمت شروع ٿي وئي. اکيون پٽي ڏٺائين ته ملائڪ بيٺو آ. ملائڪ هي ڇا ٿيو آ؟ هيترو وقت منهنجو عذاب ۾ هو جو صفا مان کي ڪا سمجهه ۾ ڪانه پئي اچي. هاڻي رحمت ٿي وئي آ. چيائين ته بابا تنهنجو ٻارڙو ڄائو هو تنهنجي مرڻ کان پوء. اڄ ڇهن ستن سالن جو ٿيو آ. ڪنهن ماڻهوء وٺي تنهنجي چاچي مامي اچي استاد وٽ ويهاريو آ ۽ استاد تنهنجي ٻار کي پڙهايو آ الحمد لله رب العالمين. الله تعالي فرمائي ته هن جو ٻچو الحمد ٿو پڙهي پڻس جي قبر تون عذاب معاف. هاڻي ٻڌايو ته پنهنجون قبرون عذاب کان آجيون کپنو؟ ابا قبرون رحمت واريون کپنو؟ ته پوء عزم ڪيو ته ٻچن کي قرآن پڙهائينداسي. قبرون رحمت واريون کپنو؟ عزم ڪيو ته نماز پڙهنداسي. قبرون رحمت واريون کپنو؟ عزم ڪيو ته پاڻ قرآن جي تلاوت ڪنداسي. قبرون رحمت واريون کپنو؟ عزم ڪيو ته نبي صلي الله عليه وسلم جن سان سچي محبت ڪنداسي، ان جي ختم نبوت جا علم بردار ٿينداسي. نبي صلي الله عليه وسلم جي اسان صحابه جا اسان محبت ڪندڙ ۽ انهن جا تابعدار ٿينداسي. صحابه جي ناموس ۽ عزت تي پنهنجا سر ڪٽائڻ قبول ڪنداسي. ڪنداسين، پر ان جي عزت جي مٿون اسان اکر برداشت نه ڪنداسين. الله سبحانه وتعاليٰ اسان کي جيڪي چڱيون ڳالهيون ٻڌيون ڪيون سي انهن تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله دين اسلام جي ادب احترام ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله سبحانه وتعاليٰ حضرت سائين ويچاري کي پنهنجي نيڪ عملن جو درجو پهچائي. الله تعاليٰ اسان جي دعائن ۽ ڀلين صالحن جو انهن جي اولاد کي پويون نيڪ عملن ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله سبحانه وتعاليٰ انهن جا درجات بلند فرمائي. اسان جي حاضري قبول فرمائي. اسان جي ٻچن کي نماز ۽ قرآن نصيب فرمائي. اسان کي قرآن ۽ دين ۽ ختم نبوت سان وفاداري نصيب فرمائي. جيڪو چيو آکيو سو الله تعاليٰ قبول فرمائي. آخر دعوانا ان الحمدلله.